آزمانک سلاہ جاہ نشتگیں واب۔ نبشتہ کار احمد نعیم، مالگاؤں، مہاراشٹر، انڈیا۔ بلوچی رجانک حسا بجار، توار الطاف بلوچ۔ رنگانی رودک روپا ءِ نزیک ءَ ایر اتنت۔ روچ ءِ نازرکیں برانز رودکاں بوسگ ءَ ات و روپا تشے تشے رنگ لنککانی سرا زوران و پیشگاہ ءَ وڑ وڑیں پل و تاک جوڑ کنگ ءَ ات۔ دیوال ءِ سر نشتگیں کانگی کوئی کانژگ ءَ اتنت، بلے روپا چہ کانژ و کنژاں بے سما، دلکش و بے دروریں ندارگ ءِ سازگ ءَ دلگوش ات۔ او جن روپا، اشکنگ ءَ ئے؟ گوں پیرزال ءِ توار ءَ روپا ءِ رنگ رنگیں ہیالانی دنیا تش تش بوت۔ وہدے آئی ءَ وتی پیشانیگ ءِ سرا رتکگیں ملگور گوں دست ءَ پشت ءَ چنڈتنت، تہ جمو و گلابی رنگ آئی ءِ انارکانی بوسگ ءَ سوبمند بوتنت و پدا دوئیناں بچکندت و دیوال ءِ سرا نشتگیں کانگیانی چارگ ءَ اتنت۔ روپا ءَ وتی دست داشتنت۔ پیرزال ءَ تریں سکناں زمین ءِ سرا لباب دیان روپا چارت و بچکندان ءَ گوشت۔ من ءَ گمان بوگ ءَ انت کہ مرچی دیپک ءَ موکل گپتگ و کئیت۔ گوں دیپک ءِ نام ءِ اشکنگ ءَ روپا لج بوت۔ انارکانی سرا لچتگیں گلابی ئیں رنگ چد و گیش ڈولدارتر بوتنت۔ من و گوشت برو وتا سمبہین جنے۔ کانگی ءَ ہمے کہ مئے دیوال ءِ سرا کانجتگ، تاں شپ ءِ وہد یارے و بامسارے ءَ الم دیپک وتا رسینتگ۔ ہئو بلک، تئی راست انت۔ روپا یک برے پدا رنگانی رودکانی نیمگ ءَ دیم ترینت و ماں وتی ہیالاں دیپک ءِ گندگ و بچکندگ ءَ ات۔ نی بس ہمائی لنککانی سمار رنگاں پرمرزان و مدان مدان ماں جہان ءِ یک گونڈیں بہرے ءَ رنگاں تالان کنان اتاں۔ آئی ءِ ہیالانی اوتاگ ہما وہد ءَ سست کہ رودکانی تہ ءِ رنگ ہلاس بوتنت و روچ ڈاک آتکگیں کاگدانی وانگ ءَ و پیالہ ءِ چاہانی تہا میسان و آسر بوت۔ روپا برانڈہ ءَ اوشتاتگ ات و آئی ءِ چم جمو ءِ درچک ءَ گوں مانگیشتگ اتنت۔ جمو ءِ رتکگیں شیرگاں پریں بر زمین ءِ سرا کپتگ و شنگ اتنت۔ چہ اشاں بازینے چہ وتی گرانی ءَ ترکتگ ات و زمین ءِ سرا جمو ءِ رنگ تالان اتنت۔ روپا ژند ات، پمیشکا جان ئے ششت۔ پدا گوں وتی تریں ملگوراں اتک و برانڈہ ءَ اوشتات و سر ءَ رندگ ءَ لگت۔ ہمے میان ءَ آئی ءِ چم ڈگریں بڈ ءِ چیر ءَ نشتگیں پسوامی ءَ کپتنت۔ مدامی وڑا مرچی ہم آئی ءِ راستیں دست ءَ وتی ہما کوہنیں چلیم ات۔ مدامی وڑا مرچی ہم آ جہل بیگاہ ءَ اتکگ ات، بڑ ءِ چیر ءَ نشتگ ات۔ چلیم گوں ترندیں دمے ءَ کشگ ءَ آسری کت و چم ئے نز کتنت۔ نی چہ آئی ءِ لنٹانی سرا چو وظیفہ ءِ پیما اوم ہری اوم ہری اوم دراہگ ءَ ات و ماں آزمان ءِ پراہگ ءَ تالان بوان ات۔ روپا ءَ گوں سستگیں نگاہے آئی ءِ نیمگ ءَ چارت، پدا برانڈہ ءَ ایریں ٹیبل ءِ سرا نشت۔ آئی ءِ تریں ملگور بڈ ءَ میسینگ ءَ اتنت۔ آئی ءَ پیرزال توار کت و کوپے چاہ ءِ طلب کت۔ پیرزال کہ آئی ءِ ہمساہگ ات، بلے دیپک ءِ ماں شہر ءَ روگ ءَ پد روپا ءِ لوگ ءَ ات۔ بازیں مدتے ادا گوازینگ ءَ روپا ءَ اد ءِ بازیں ندارگ ہر دمانانی تہا مٹ بوگ ءَ دیستگ اتنت، بلے مروچی نزاناں چیا ہمے ندارگانی تہا آئی ءَ دگہ یک نوکیں دابے ءِ ودی بوگ ءِ گمان بوگ ءَ ات۔ بیرا گوں گوک و گامیشانی ترندیں بانرگاں روپا ءِ ہیال چو سستگیں کانگڑو ءَ سست و بالو بیتنت۔ مادو ءَ لالا جی ءِ دلوتاں سردیان کت، برت و واڑ ءَ کتنت و گزدپی بست و مدامی وڑا ڈیکی ءِ سرا نشت۔ چہ وتی سرین ءَ بستگیں نلے کشت و انچو افے کت کہ گوشئے کہ آئی ءِ تہا چیزے پستگ ات۔ پدا وتی لنٹ گوں زبان ءَ ترے کتنت و نلے لنٹانی سرا کت۔ نوں چہ نل ءَ یک وشیں زیمرے الہان بوان ات و آزمان ءِ پراہگ ءَ تالان بوگ ءَ ات۔ روپا وتی دیمی ندارگاں چارگ ءَ آئی ءِ چم ولی بابا ءِ زیارت ءَ کپتنت۔ روپا رتنا ءَ چارگ ءَ ات۔ رتنا کمب ءَ آپ کنان چارگ ءَ ات و آئی ءِ لج و حیا ءِ سہری آئی ءِ انارکانی سرا ظاہر ات۔ یک انچیں سہری وہدے جنک کہ گوں وتی دستگوہاراں ہلوتی گپے بکنت، تہ ہمے وڑیں سہری ماں آہانی دیم ءِ سرا ظاہر بیت۔ آئی ءَ دل ءِ تہا بچکندت، انچو گوشئے کہ آئی ءَ چیزے گیر اتک، پرچا کہ آ سرپد ات کہ رتنا ءِ سور بوگی انت۔ رتنا ءَ کم بگلا کت و وت سرا وت یک سوتے چہ آئی لنٹانی سرا شتر گت و گوات ءَ تامدار۔ رتنا ءَ کمب بگلا کت، سوتے چہ آئی لنٹانی سرا شتور گپت و گوات ءَ تامدار کت۔ بالم کب گھر آؤ گے، بیتی جا رہے جہلم امریا۔ کاگا منڈیر پہ آوے جس دن اور تم ناہی آوے۔ بالم گھر کب آؤ گے۔ رتنا ءِ شیرکنیں توار چہ آئی لنٹاں درآہگا اتنت۔ آئی ہمراہی ءَ آئی پادانی پادینک و سرین ءَ بستگیں ٹلوانی توار ہم گوں آئی ءَ ہوار کپان ات۔ چہ دور ءَ مادو ءِ نل ءِ توار ہم گوں ہمے سوت ءَ ہوار کپان و جتائی ءِ درد ءَ بیان کنگ ءَ کمک کنگ ءَ ات۔ نوں بیگہ ءِ بے تواری دیم پہ مگرب ءَ جنزان ات و شپ مداں مداں پاداں ایر کنان و سبک سبک ءَ ایر دیان ات۔ پمیشکا ماہ ءِ شپ ءِ تہارونکی ءَ دل روک بوتنت۔ دل چے روک بنت؟ چراگ روک بوتنت۔ تاں اشکر ہم روک بوان بوتنت۔ اشکرانی ہواری ءَ کسہ ہم لنٹانی سرا ودی بوان اتنت۔ اشکر تستنت، چراگ مرتنت و سلاہ جاہ ءَ بے تواری یے بوت۔ تہاری گیش تہار بوان بوت۔ گڑیگ ءَ انچیں تہاری بوت چو سیاہ شپ ءَ و شپ نمبین بوت۔ روپا ءِ چماں چہ واب ءَ باریں چیا مروچی زہر کتگ ات۔ روپا ءَ وتی وس کت واب ءِ گرگ ءَ، بلے واب ات کہ چو شیطانیں زہگ ءَ دست دیگ ءَ نہ ات و سلاہ جاہ ءَ شتگ ات و نشتگ ات۔ گڈیگ ءَ روپا ءَ دم برت و اتک برانڈہ ءَ اوشتات۔ ماہ ءَ وتی مہکانی ءِ زیبائی تالان کتگ ات۔ ماہ ءِ رژن ءَ جمو ءِ بر درپشگ ءَ اتنت۔ روپا ءِ چم یکبرے دو مار ءَ کپتنت۔ پرک ءِ جہل ءَ لوگ ءِ پیشگاہ ءَ لچ اتنت۔ انچو یکے گوں دومیگ ءَ پیوست ات کہ چو دو براگ ءِ ساد ءَ۔ ایشانی گندگ ءَ روپا وتی مٹ ءِ ترانگ ءَ کپت و یکبرا بے انانی آئی دست وتی مٹ ءَ شت۔ ماں ہیالانی زرا بلو بیت۔ دیپک ءَ مدام روپا ءِ مٹ گپتگ ات و ژپتگ ات و گوشتگ ات کہ روپا، تئی مٹ منا نر و مادگیں مارانی ترانگ ءَ گیجیت کہ وت مہ وت تاب و ریس بنت۔ و روپا ءَ پہ ناز و اداہی وتی مٹ چہ آئی ءِ دست ءَ پچ گپتگ ات۔ آ دوئیں مار روپا ءِ جوڑ کتگیں نکش و نگارانی سرا لاپ لیٹی ورگ ءَ اتنت و آ رنگاں سگار اتنت و ریحان ءِ پلانی ساہگ ءَ یکوئی آئی ءِ سرا کپگ ءَ اتنت۔ یلہ چریں کوشے روپا ءِ بدن ءَ سماران ءَ گوست۔ مرچی ریحان ءِ وشیں بو آئی ءِ دراہیں رگ و بنداں بوسگ ءَ ات۔ زیارتیانی ہور و ہواریں توارانی شور ءَ روپا ءِ ہیال یکبرے پدا پروشت۔ سیاہ شپیں تہاری ءَ گوں زیارتیاں ٹپان پلی لیب ءَ ات۔ کلیں زیارتی گوں یک گٹی ءَ گوشگ ءَ اتنت۔ رام سے بڑا رام کا نام، انت سے نکلا پرنام، رام سے بڑا رام۔ روپا دوار وتی کوٹی ءَ اتک و واب کپگ ءِ جہدے کت، بلے واب ات کہ آئی ءِ نزابیل ءَ آہگ ءَ ات و سلاہ جاہ نشتگ ات۔ نی روپا وتی بدن ءِ اندر ءَ یک بدلی یے مارگ ءَ ات۔ اے بدلی نی آئی ءِ رگ و بنداں مداں مداں ایر کپگ ءَ ات۔ آ بے تاہیر بوان ات۔ آ وت ہوں زانگ ءَ نہ ات کہ چے بوگ ءَ انت۔ بدن ءِ رنگ و بند جوش ورگ ءَ اتنت۔ گورے ترند بوان اتنت۔ آئی ءِ گوشاں دیوال ءِ سرا نشتگیں کانگیانی شور ات۔ آئی ءَ بچکندت و شت آدینک ءِ دیما وتی بدن ءِ بے تاہیری ءِ شوہاز ءَ ات۔ پدا وت سرا وت چہ سندور ءِ درپ ءَ چہ تشے سندورے زرت و وتی گیوارے جت۔ یکبرے پدا اتک برانڈہ ءَ اوشتات۔ ماں ماہکانی ءَ ولی بابا ءِ زیارت درپشگ ءَ ات۔ آ پدا اتک نپادانی سرا وپسگ ءِ جہدے کت۔ اے ایکوئی اے دیم و آ دیم لیٹت، بلے واب ات کہ گنوک ات و ماں سلاہ جاہ ء لڈوکیں درچکاں گوں لیبا ات۔ بازیں لیٹگاں نپاد کرچک و کونس ات، بدنی دردا ات و بے تاہیری ودان ات و دو سے گلاس سارتیں آپے وارت، بلے آ ہمے مارگا ات کہ بدن آس انت، انگت ہما حسابا جمبور انت۔ ولی بابا ء سرئے شورانی ہار آئی ء گوشانی تہا ملگا ات۔ آ پدا گوں بے تحملی اتک، برانڈہ ء اوشتات۔ آ ہمے مارگا ات، گوشئے ماہکانی آئی ء بدن ء ایر روان انت۔ آئی ء چم ٹیبل ء سرا ایریں رنگانی پیالہ ء کپت انت۔ آئی ء سرا جتگیں پاک و پلگاریں کاگد چو روپاہ ء بے تاہیر بوان اتنت۔ یبرا ایسل مدان مدان ء ہمائی ء نیمگا شت۔ ایزل آئی ء لنکک سرینت۔ پاک و پلگار و جنی چکیں کاگد چپ و چوٹیں لکیراں پر بوان بوت۔ روپا گوں بے تاہیری ء برش ء رنگ جنان و چپ و چوٹیں لکیر کشان بوت۔ برش اکوئی رنگانی تہا بک و رنگ کاگد ء سرا آہان اتنت۔ نوں روپاہ ء گڈی رند ء برش اکس ء چم ء جت و آ چم ء سہر سیاہ چکیں رنگ جنگا ات و پدا گستا بوت۔ کاگدے گوں ایرتی ء چارت۔ پاک و پلگاریں کاگدے سرا نوں ہسپے ظاہر ات۔ آ دم برت و نپادانی سرا تچک بوت۔ ولی بابا ء سرے نبلہ ء توار گوں ایدگہ شوراں ہار و کوٹی ء پترگا ات۔ آئی ء بے تاہیریں چاڑے ء گوں اکس چارت، تاں آئی ء چم شت و ہسپ ء سیاہ سہر و چکیں چم ء سک بوتنت۔ تبلہ یکشلا توارا ات۔ آئی ء ہمے مارت کہ اسپ ء سہر سیاہ چکیں چم ء تہا دیپک ء چم رودان انت۔ چارگ چارگ ء اسپ درک بوت، سک درک، پدا ترندتر درک، پدا ترندتر درک، چد و گیش ترندتر۔ تبلہ ء توار ہم یکشلا برجاہ ات۔ یبرے بدن ء کلیں رگ و بنداں وتی دپ ء لگوشت و بدن ء کٹینگ ء پتروشک شانت۔ ناپگ ء کمے جہل اسپیتیں نگرہ تچگا اتنت۔ ڈن ء شپ نمب ء کلیں ندارگ میسینتگ ات و نوں واب چہ چمانی دریگ ء لرزان ء پیداک ات۔ نوں کہ آ سرجم ء تر بوتگ ات۔